امام هادی علیه السلام فیقو سنه هجری 220 هجریان زسنارینا مدینه سریا درباد پیجگان زسنارینا ولادت سن سے جبکہ زسنارینا امام فیقو زسنارینا امام فیقو تقریباً یا 6 سال یا 8 سالی زندگی کا امامتی کا فائد شاہدن امام فیقو امامتی کا فائد شانا عباسی خلفاء کو زسنارینا کنتی تحت نظر انجا قوت بمینا امام فیقو زسنارینا امام فیقو زسنارینا بغداد یعنی کی عسکری خود یعنی کی بغداد یعنی زسنارینا کیوں ماشاءاللہ امام فیقو امام جواد نیمو صلوات جی اللهم صل على محمد وآل محمد وعجل فرجنا. امام فیقو زسنارینا دیتی زیر نظر از جق سے نام زسنارینا امام فیقو زسنارینا پوری دوران زندگیانو دیتی فعال باز شیعہ کنی فریضلاز باز من یاران لیکن امومت ہوں مچھاشندو امامی طرف سے علمی زسنارینا چیزات زیارت دوستے کا زسنارینا من یاران لیکن زیادہ یوں مچھاشن سید مثل زیارت جامعہ کبیرہ دوست بو و زیارت غدیریہ دوست زسنارینا امامی شیطان من یاران لحب سلطان و دو من مباقی روایت من امومو یوں مچھاشن سیطان امامی شیطانا تقریباً نقل بین 350 یا 385 روایت زسنارینا امام شیطانا نقل شاسون سے در ہے امام دی دوران زندگیان زسنارینا تمام زسنارینا دین مثل اہل سنت کنی شیطان زسنارینا امام مقام لیکن افضل اتبا امام لیکن خون زسنارینا عزت اتبا ولكن من يرز امام علمي دين بحث بمن يرز زسنارینا امام زیادہ تر اعتقادی چیزات زسنارینا من بیان من مومو بسیو چا زسنارینا امام اعتقادی مسائل کن چا بیان باش چا مجبور سون زبانا کسل مول باشد کی امامی دوران پہنو جبر و تفویض اس مسائل کن و مثل خداوند متعال جسم یود درباد باید یوز مختلف مسائل کن زسنارینا امام دوران دول نوت پیدول زسنارینا صریحاً جواب تمام بمینه امام فیقو زسنارینا مکزیمم کو زسنارینا عقیده یعنی که عقاید مسائل کن زسنارینا مطرح واسم زرباشت با جاگیه که زسنارینا امام استقیاس ما بس یعنی که صریحاً فیز زرباشاسم مثل زیارت غدیریت اسپنو امیر المؤمنین تمام فضائل کن زسنارینا زیارت غدیریان و زسنارینا امام فیقوز کم مشاسم امام زسنارینا با جایی که لیکن معجزه من مومستن مسوم مثل اینکه معجزه چیز کی امام فیقو وقتی که خود امام زسنارینا تونسه نسوی کد پده وقلا امام جواد علیه السلام زسنارینا غلام چیوت پلوده غلام پر زسنارینا که میک پولا زرمو سے خود زسنارینا میگجا شاوت پہ حتی گلے بنا امام جواد الائمه شدهون سے نکاسل موزیامولا میمیک پولا زسنارینا 1 سال سنجوتو زرمو سے میمیک پولا زسنارینا زرمو سے دارینا نگا میگجا شاوت پہ خطرہ سو نگا زسنارینا یار شفات ہون زبانا امام جواد علیہ السلام فیق پس یک تاویشی گیا خط چیز بیس زیش دیو پوری زسنارینا نی پریشی دستون یعنی امام علی النقی شیدسون خود زسنارینا امام علی النقی شیدسون امام فیق پس زسنارینا نگا همبوزر یا دو تو چیشان یود سو وقتی که دی تاویز بو خود زسنارینا امام استان مانا امام زسنارینا لقپا اسکا زون دی لقپا نوتا مانا امام حادی فیق پس زسنارینا کلی لقپا کیون سے کوئی میک پکر زسنارینا دوت پاشا سون دی وجہ سے کہ زسنارینا امام حادی علیہ السلام میفیق پہ وجہ سے کا دی شخص پلا زسنارینا دی میری زرمو زسنارینا ختم سون و مثل نن لگا تو تھومت بنا دیانا تو زسنارینا تھوما شا سون